سلام كميت خونو كبرات تخاتاتلتي ساتلاي تلفزيون أسنا نحجز تدالو زيناتات حيزلكم قريبا لقو بقدامنت جن نطبتاتهم أب كلن ورداتات تقراي مقصلتاناي كل المدرخ هزباو مختنا نعوت مختنا بزبل حساب بورداد رجام ميايت سند بمقراب زتنا تخايدا كم زركب زوص حابريتام أب كبابيتاتو زوبا سمين غوندراب تخايدا وق لعلسوسا وتهدرات بلسقنا مقتالهم زوص حابريتام دحرو كينات تقراي أب تحت كل أمحارانا يستمسرت زوبا والقايس أقادي ستيت حمرا مكتل أمحدارو كورن يلدمك الزودم أب لعلتا قارو أدلو وزل وسرار حنقف عني بس حلو الزبل زقربو وقاسا زملكات زهاو ملاش سراوي السودان أب زوباتات كوردوفان بولو نايلن دارفورن بحيل آيرن حيل مدرن بزاكايدو سفيح متقعتين أب لعلت دعمل سريع كبير سباون واتاون قدعاتن عنواتن مبصحو السودان تريبون مصبصابو زبلون كالوت زيناتات حزلكم قريبا لخو كسام موداتام سيسانيحكم كتكاتاتولو بخبري يعدم أب كلن ورداتات تقراي مغسلتاناي كل المدرخ هزباوي منقستنا نعوت مختنا بزبل حساب بوردا درجة مميايت السند بمقراب زتنا تخيدا كم زركب تقليصم تساتفتي أب كلن ورداتات تقراي بزكير زولو مدرخ زته كم زقلصوام منقست فيدرال وعل بريتاريا زتفرمه مسود بوحاتنا هلوان نازل زقللو وسانتات بموسان أنصار كلهم وعلات بريتاريا الناسرحة نتو وعلا قديمنا فروسو مصنوح بمقلاص حجو وعل بريتاريا أبحادقا كود غير وإيكبلو تزاريبهم جزءاتو مريت بزي مملاس تمزابلتي نابنو بربوت كيكودون أب ماكلات معقبي كساقين بمفراد نتقراي زقبا باجت قرب مدهانيت الندادن بمخلقال داقماي عصوان كبان بمقبار نس انتت هزب تقراي سرح كمزلب بمقلاس حجي مواصو هزب تقراي اتي آبك لتشن عصر تخلتن عام تمرز تمرز منقستي ناببوتو مملاس وانا ونا قداسون قداين ايكولو تساتفتي اتمدرخ اتحساسي بوم أب كلن ورداتات تقراي بزكير زولو مدرخ ماكلاي لعلوية مرارحة أفوقو بقى حفاش محبرات أمرارحة وردان تابيان كمز ترخبو ركب هزب المنقستن ورداتات حبيرهم أب كبابيتات زوبا سمين غوندراب استخايد وق لعلسوسا وتهدرات بلسقنا مقتالهم تقليصون أبز حلوف معالتات أب كبابيتات زوبا سمين غوندر أب لعل زركوبو سراويتن أكالات اتتان بلسقنا متقعت مفنا وزحبرة عطقفانو بتزكايدو هندبتاو متقعتي لعلسوسا سراويتن أكالات اتتان بلسقنا مقتالو بمثلي آسنيو أب زوصا حبريتا أفليتون عطقفانو أبزسو منتراي أب كبابيتا زوبا سمين ولن زوبا دوبون سمين غوندر أبز كايدو متقعتين لعلي كلتا ميت سراويت بلسقنا كمز قتلن بركت زبالو مأكولوتن فوكوستن برتات ممنزعن ون قاليص اللهم دحري كينات تقراي أب تحتي كل الأمحارانا يستمسرت زوبا والقايس أقادي ستيت حمرا مكتل أمحدارو كلن يلدمك الزودم أب لعلتا قارو أدلو وزلوا سرارحا تزرقي حنزب بهالوقسا نسيقم عالم لخاوي تطابقي سبعو مسلات هيومان رايتس واتش بروبو عسران كلتن ميازيا كلتشن عسران شديشتن أب زوصو سبساب دحر ورار تقراي أب تحت قوبت أورر تحيلتا تاب زركوبو كبابيتا زوبا معراب تقراي زركوبو تقارون ورقت مننت نكيرخبون بزي فقان نخيو قعزن أدلو وزلوا سرارحا تزرقي حكبل كسيسوم مكتل أم محدار زوبا والقايس أقادي سوتي حمرا كلن يلدمك الزودو مس بي بي سي أب زقوبو رحاصير صانحيت نتس أبساب كاب حق زرحاقن وقنتنيان بمبال نسي قوام تتكال تطابقي سبا مسلات أب لعلو كوني لندمك معقب كنبر محتاتو بزملكت كملس كله دمان أنا قبننيا أيكون كونيلوم أبز محدرا والقايس أقادي سوتت حمرا سبات بمنتهم زقو فعلو آسرار حي بلان زبالا كولانيل دمكان هيومان رايتس واج قدم حجون نعانا كونجيل فتينو كم زنبرن فلتنا كبل نبي بسي ملاشيبم اتي عالم لخاو تكال سبعو مسلات كللات أمحران تقراين اجتا ايو آب زبلوهم كبابيتاتي فصومي أمزبالهم قسطات أبصاب بزدالوه
ኣብቲ ቦታ ምዝርከቡን ቅድሚ ኣዋርሕ ካብቲ ከባቢ ምዝተሰደዱን 40 ነበርቲ ብምዝርራብ ምዃኑ ገሊጾም ኣብ እዋን ኩናት ትግራይ ኣማይት ኣእላፍ ነበርቲ ካብዞም ከባቢታት እዚኦም ብግዴታ ከም ዝተመዛበሉ ዘዘኻኸረ እቲ መግለጺ ትግራዎት ሕጂ እውን ብሰበ ስልጣንን ሓይልታት ጸጥታን ገሰት ይፍጸሞም ኣሎ ክብል ከሲሶም ኮሎኔል ደመቀ ብወገኑ ኣብዚ ከም ትንሱ ዝበሎ ኣይኮነን ዘሎም ከም ዝኾነ ሰብ ወረቐት መንነት ከውፁ ፈቒድና ኢና ካብዚ ወፃኢ ፋይዳ ኣይተዋህበናን ኢሉ ናባና ዝመፀ ጥርዓን የለን ክብል ኣብ ልዕሊ ተጋሩ ይበፅሕ ንዘሎ ግፍዕን ምንግልታዕን ክሒዶም ኮሎኔል ደመቀ ነቲ ኣብቲ ጸብጻብ ዝቐረበ ሓበሬታ ህወሓት ዝሃቦም ጸብጻብን ስምቲ ከባቢ ንምጽላምን ኣብ ገጽ ዓለም ለኻዊ መድረኽ ምስሎም ንምድዋን ዝሰርሕዎ እንተዘይኮይኖም ኣብ ሓቂ ዝተመስረተ እዩ ኣይብልን ክብል እዩ ነቒፍዎም ኣብቲ ጸብጻብ ሂማን ራይትስ ዎች ናይ ሓደ ወገን ደጋፊ ዝመስል ትሕዝቶ ብምቕራቡ ምሕዛኑ ክገልጽ ዝተሰምዐ ኮሎኔል ደመቀ ተወለድቲ ትግራይ ብምዃኖም ጥራይ ዘግለልናዮም ነገር የለን ክብል ነቲ ዓለም ሙሉእ ዝፈልጦ ሓቂ ኣልኢሉ ኣብቲ ከባቢ ዝነብር ተጋሩ ከም ዝኾነ ሰብ ኣገልግሎት ይረኽቡ ከም ዘለዉ ኸኣ ዘርዚሮም እቲ ጸብጻብ ነቲ ሕጂ ኣብቲ ከባቢ ዘሎ ኩነታት ኣየንጸባርቕን ዝበለ እቲ ማሕዳሪ ሂማን ራይትስ ዎች ኣብቲ ጉዳይ ንዑ ይኹን ምሕደርኡ ከም ዘዘራረቦም ገሊጾም እቶም ሂማን ራይትስ ዎች ኣዘራሪብናዮም ዝበሎም ነበርቲ ሓቅነቶም ክረጋገጽ ኣለዎ ዝበለ ኮሎኔል ደመቀ ተጋሩ ኣብ ትካላት መንግስቲ ከም ዝኾነ ነባሪ ኣገልግሎት ከም ዝረኽቡን ብሰላም ክንቀሳቐሱ ይግበር ከም ዘሎን እዩ ነቲ ኣብ ባይታ ዘሎ ሓቂ ብምኽዋል ብሓሶት ክእምን ፈቲኖም ሂማን ራይትስ ዎች ኣብ ሰነ 2023 ኣብ ዘውፅኦ ጸብጻብ ኣብ ምዕራብ ትግራይ ኣብ ልዕሊ ተጋሩ ዝፍጸሙ ስቓይ ማእሰርቲ ከምኡውን ገደብ ምንቅስቓስ ሓዊሱ መንነት መሰረት ዝገበሩ ገበናት ንኽፍጸሙ ኣዚዙ ወይ መሪሑ ብምባል ንኮሎኔል ደመቀ ብስም ጠቒስዎ ኣሎ ካልእ ዓለም ለኻዊ ተጣባቂ ሰብኣዊ መሰላት ዝኾነ ኣምነስቲ ኢንተርናሽናል እውን ኣብቲ ከባቢ ምፅፃይ ዓልየትን ገበናን ጻር ሰብኣውነትን ተፈጺሙ ኣብ ዝበለሉ ጸብጻብ ሚያዝያ 2023 ብስም ጠቒስዎ እዩ ሂማን ራይትስ ዎች ብረቡዕ ኣብ ዘውፅኦ ጸብጻብ ድማ መሻርክቲ ኢትዮጵያ ናብ ዝኾኑ ኣካላት ከም ኮሎኔል ደመቀ ዘውዲ ዝኣመሰሉ መራሕቲ ዕላማ ዝገበረ ማዕቀብ ንኸንብሩ ሓቲቶም ኮሎኔል ደመቀ ነዚ ምላሽ ክህብ እንከሎም እዚኦም ካብ ተጋሩ ወፃኢኦም ኣይብልን እዚኦም ህወሓት ትማሊ ኣብ ዝተፈላለዩ ቦታታት ዘቐመጦም ብስም ሂማን ራይትስ ዎች ነቲ ትካል ተጠቒሞም ናይ ገዛእ ርእሶም ፖለቲካዊ ድልየት ንምትግባር እንተዘይኮይኑ ንዓይ ዝምልከት ኢለ ኣይሓስብን ክብል እዩ ምላሽ ሂቡ ሰራዊት ሱዳን ኣብ ዞባታት ኮርዶፋን ቦሎናይልን ዳርፉርን በሓይለ ኣየርን ሓይለ ምድርን ብዘካየደ ሰፊሕ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ዳዕመል ሰሪዕ ከቢድ ሰብኣውን ንዋታውን ጉድኣትን ዕንወትን ምብፅሑ ሱዳን ትሪቡን ጸብጺቦም بمسرات ጸብጻብ ሱዳን ትሪቡን ብሌተናንት ጀነራል ዓብደልፋታሕ አልቡርሃን ዝምራሕ ሰራዊት ሱዳን ኣብቶም ኣብ ላዕሊ ዝተጠቐሱ ዞባታት ዓሪዶም ዝነበሩ ሰራዊት ዳዕመል ሰሪዕ ብዝፈነወ ሰፊሕ መጥቃዕቲ መኽዘን ኣጽዋርን ማእከል መቆጻጸሪ ድሮናትን ከዕንን ከሎም ብርክት ዝበሉ ሰራዊት ምውታት ጉድኣትን ምሩኻትን ገይሩ ምህላዎ ይገልጽ ሓደ ካብ ቀንዲ ላዕለዎት ወተሃደራዊ ኣዘዝትን ፍሉጥ ሓንጻጽ ቅዲ ኩናትን ምዃኑ ዝንገረሉ ሜጀር ጀነራል አልኑር አሕመድ አዳም ኣጽዋር ዝተገጥመለን 4 ተሽከርከርቲ ኣሰንዩ ምስ ልዕሊ 100 ዝኾኑ ሰራዊቱ ናብ ሰራዊት ሱዳን ኢዱ ድሕሪ ምሃብ ኣብ መንጎ ላዕለዎት ኣዘዝቲ ሓይልታት ዳዕመል ሰሪዕ ምትእምማን ጐዲሉ ሰራዊት እውን ሞራሉ ተተንኪፉ ምህላዎ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን እዩ ሰራዊት ሱዳን እዚ መጥቃዕቲ ምክያዱ ዝሕበር ዘሎም